السلام دوستاک، ای اسہ وار پدا نمے بخیر پاوہ تینا چینل ٹی۔ کنا چینل نا پن ءِ نواب کھیازئی، NAWAB KIAZAI۔ اور اینو نا سبخ ٹی نن خوانون direct and indirect speech. Direct and indirect speech. اچھا، تو داسہ نن ہرن گرامر نا حساب اٹ کہ ڈائریکٹ اور انڈائریکٹ اسپیچ انتے پارہ۔ تو ڈائریکٹ انڈائریکٹ ہمو گڑا ءِ پارہ کہ ہرا ٹائما نی خنس کہ ارا شخص تین پہ تین ہیت ٹی ءُ، نے آن مچہ مر ءُ، تو ہرا ٹائما اوفتا کنورزیشن ختم مریک تو اسٹ ئسے آن تا نی ہرفسہ کہ بھئی انت ہیت کریکہ نم تین پہ تین، انت ہیت کریکہ۔ تو او شخص مثال ہرا ہیت آتے کیک تو سنگت نا تینا ہو بہو لفظ آتے پارے، اودے پارہ ڈائریکٹ اسپیچ۔ دادے خنسہ ڈائریکٹ اسپیچ دادے پارہ، صحیح ءِ۔ ہرا بندغ نا ہو بہو لفظ آتے لفظ بہ لفظ پاننگ ٹی ءِ، اودے پارہ ڈائریکٹ اسپیچ۔ دادے خنسہ تہ دادے۔ داسہ ہراڑان نی ہرفیس دا اودے ہیت کننگ ٹی ءِ، دا ولدا ہمے اینا ہیت آک ہرا امر ہیت کرینے تو ہرا بندغ ہیت کرینے تو خنسہ دافتے ولدا انورٹڈ کاما ٹی بند کیرہ، انتئے کہ دا کوٹیشن سسٹم ءُ، پین نا قول ءِ نقل کننگے، پین نا قول ءِ نقل کننگے۔ صحیح ءِ؟ ہرا ٹائما نی ہو بہو اونا جند ئنا لفظ آتے پاسہ تو اوفتے دہن انورٹڈ کاما ٹی خنس، دا انورٹڈ کاما ٹی بند کیسہ، دا ہمے بندغ نا جند ئنا ہیت آکو، صحیح، جند ئنا لفظ آکو، تو دہن پاسہ، دادے پارہ ڈائریکٹ اسپیچ، صحیح ءِ؟ اچھا، ہمو بندغ نا ولدا ہیت آتے نی تینا زبانی پاسہ، گڑا اودے پارہ انڈائریکٹ اسپیچ۔ او دادے خنسہ تہ، ٹھیک ءِ؟ دادے خنسہ، داڑے انورٹڈ کاما افک، داڑے انورٹڈ کاما نا جاگہ دیٹ لگانے، ایڑے انورٹڈ کاما، داڑے انورٹڈ کاما اف، داڑے that. Inverted comma. داسہ نن ہرن کہ یعنی کہ مختصر نن اسہ یعنی کہ نظر ثانی اس can sentence نا قسم آتا باروٹ کہ سینٹینس آک اٹ قسم ءُ۔ تو عموماً اکثر یعنی کہ سینٹینس آک پنچ قسم ءُ، پنچ قسم ئنا سینٹینس ارے، صحیح ءِ، دنیا ٹی۔ اولیکو ارے اسرٹیو پاس یا افرمیٹیو پاس یا ڈکلیریٹیو پاس، ہندادے، صحیح ءِ، ہراٹی یعنی کہ پازیٹیو نیگیٹو، صحیح ءِ، برہ سینٹینس آک۔ اوکا پد ارے امپیریٹیو ءِ، ہراٹی ریکویسٹ اور حکم، صحیح ءِ۔ اوکا پد ارے انٹراگیٹیو ءِ، ہراٹی کوئسچن آک برہ، سوال آک، سوالیہ، صحیح ءِ۔ اوکا پد ارے ایکسکلیمیٹری ءِ، ایکسکلیمیٹری ہراٹی یعنی کہ حرف فجائے پاس، یعنی کہ ہراٹی ایموشن نا انت ئنا، صحیح ءِ، اظہار مریک، یعنی کہ چرارہ کوکارہ نن پانہ براہوئی اٹ، ہموفتا اظہار مریک، اوفتے پارہ ایکسکلیمیٹری سینٹینسز۔ اچھا، آخریکو تو اوپٹیٹیو ءِ، صحیح ءِ۔ داٹی مثال کسے کہ نی دعا کیسہ، کسے بد دعا کیسہ، صحیح ءِ، کسے نیک دعا کیسہ، کسے مبارکباد پیسہ، دا کل ہنداٹی برہ، صحیح ءِ۔ اینو نن خوانن ڈکلیریٹیو، یعنی کہ افرمیٹیو، صحیح ءِ۔ افرمیٹیو پارہ یا ازرٹیو پارہ، ازرٹیو پارہ یا افرمیٹیو پارہ یا ڈکلیریٹیو پارہ، اسٹ ءِ معنی، صحیح ءِ، ہموننگا جملہ آتے خوانون اینو نن، صحیح ءِ، ڈائریکٹ انڈائریکٹ ٹی، ٹھیک ءِ۔ اچھا، ڈائریکٹ انڈائریکٹ نا اسہ رول ہندادے کہ ہرا ٹائما direct speech T, direct speech T دا اسہ ورب خنسہ، دادے خنسہ، دادے پارہ رپورٹنگ ورب، رپورٹنگ ورب۔ ہرا ٹائما کہ رپورٹنگ ورب پاسٹ ٹی مسک، گڑا دا نا ٹینس آتے چینج کرسا کرو، ٹینس آتے نے چینج کرسا کرو، ہرا ٹائما نا رپورٹنگ ورب پاسٹ ٹی مس۔ سمجھ ٹی نی بس؟ گڑا اود نا ٹینس آتے چینج کرو۔ امر چینج کرو؟ نا پریزنٹ سمپل ہنو پاسٹ سمپل آ، نا پریزنٹ کنٹینیوس ہنو پاسٹ کنٹینیوس آ، نا پریزنٹ پرفیکٹ ہنو پاسٹ پرفیکٹ آ، نا پریزنٹ پرفیکٹ کنٹینیوس ہنو پاسٹ پرفیکٹ کنٹینیوس آ، صحیح؟ اور نا پاسٹ سمپل ءِ اگہ پاسٹ سمپل ہنو پاسٹ پرفیکٹ آ، اچھا، پاسٹ کنٹینیوس ہنو پاسٹ پرفیکٹ کنٹینیوس آ، نا پاسٹ پرفیکٹ نو چینج، نا past perfect continuous no change, دا ارٹ چینج مروفس، صحیح؟ تو ہندادے نشانی تا کہ یعنی کہ ہرا ٹائما رپورٹنگ ورب، دادے مین گڑا، ہر ہمیشہ ہنداڑا نظر تورے، داڑا، دادے فالٹ مس، نم مثلاً سمجھوفیرے بھی ہندا وجہ غان سمجھوفیرے۔ تو داسہ ہندا آسان پاو نے کہ ہی سیڈ، سیڈ پاسٹ ٹی ءِ، ہندا خاطران دا کل چینج مریرہ۔ اگہ پاسٹ ٹی مروفیسس دافک چینج متوسہ، ٹینس آک چینج متوسہ، یعنی کہ صحیح ءِ، ٹینس آک چینج مرہ، ہیلپنگ ورب آک چینج مرہ، صحیح ءِ، سبجیکٹ آک چینج مرہ، ٹھیک ءِ۔ اچھا، پروناؤن آک چینج مرہ، ولدا مرہ، یعنی کہ پوسیسو ایڈجیکٹیو چینج مریک، وخت اس یعنی کہ آبجیکٹیو پروناؤن چینج مریک، ہندن مختلف، صحیح ءِ۔ لیکن او انتے، او ہمو یعنی کہ انت ئنا حساب آ ہرورے نم، کنٹیکسٹ نا حساب آ کہ جملہ ٹی امر استعمال مسنے۔ ہرا ٹائما دماغ لڑائفورے، انتئے کہ خاص کر اینو نا سبق کامن سینس نا ءِ، کامن سینس نمے استعمال کروئی ءِ، صحیح ءِ؟ یعنی کہ تینا شعور ذاتی، صحیح ءِ؟ ہرا عام فہم ءِ ہمود، صحیح ءِ؟ انتئے کہ کامن سینس آن بغیر دا گڑا مننگ کپک۔ مچہ دماغ خواہک، مچہ مشکل ءُ ٹاپک اسے، صحیح ءِ؟ تو ہمو خاطران مچہ توجہ تیرے اور ای بھی ہیلپ نما کروٹ، انشاءاللہ نما بہتر سمجھ ٹی برو، صحیح ءِ؟ تو اسہ نکان اولیکو ایگزامپل نا تپاسو آ۔ اولیکو ایگزامپل ءِ، he said, he said یعنی کہ او پارے، I want to improve my English۔ دا خس دا انورٹڈ کاما تیٹی ءِ، صحیح ءِ؟ دا ہمو بندغ نا جند نا ہیت آکو، صحیح ءِ؟ دا ہمو بندغ نا جند نا ہیت آکو، صحیح ءِ؟ He said, I want to improve my English، یعنی کہ ای تینا انگلش ءِ بہتر کننگ خواہیوہ۔ دیر؟ ہمے ارا بندغ ہیت ٹی اسو، ہموفتان اسٹ آن ای ہرفیٹ، او پارے کہ اے کنا سنگت دہن دہن پارینے۔ صحیح؟ سنگت دہن پارینے، دا ہو بہو ہمونا لفظ آکو، صحیح؟ اچھا، داڑے انڈائریکٹ اسپیچ ءِ، داڑے خنسہ تہ، he said that he wanted، خنسہ پارینے کہ پریزنٹ سمپل پاسٹ سمپل آ کائک۔ He said that he wanted to improve his English۔ صحیح ءِ؟ داڑے خنسہ، داڑے my English ءِ، داڑے my English ءِ ولدا نی کنورٹ کیسہ اے بندغ آ، صحیح ءِ؟ داڑے تو my English پاننگ ٹی ءِ، داڑے my English پاننگ کہ او بندغ نا جند ئنا لفظ آکو۔ داڑے تو نی پاننگ ٹی بس کہ او تینا انگلش ءِ، بھائی، ہمو ختم مریک، او تینا، his English, صحیح ءِ؟ ہندا خاطران او تینا، تو ہندا خاطران پاٹ کہ کامن سینس داڑے ضروری ءِ، صحیح؟ دماغ لڑائفنگ یعنی کہ ضروری ءِ، ٹھیک ءِ؟ داسہ اسہ پدا اوڑتہ، he said that he wanted to improve his English۔ صحیح؟ او پارے کہ او تینا انگلش ءِ، یعنی کہ بہتر کننگ خواہا۔ ٹھیک ءِ؟ تو دا مس اونا اولیکو ایگزامپل، یعنی کہ پریزنٹ سمپل پاسٹ سمپل ٹی ہنا۔ سمجھ ٹی بس؟ داسہ نن کانہ ارٹمیکو نا پاسو آ، ارٹمیکو سینٹنس، ارٹمیکو ایگزامپل ءِ ہُر، he said to me۔ ہنداڑے دا اسہ گڑاس پاو نمے کہ he said me یا he said him، he said them، صحیح ءِ؟ دا غلط ءِ۔ سیڈ آن پدا ٹو ضروری ءِ۔ ہرا ٹائم نی یعنی کہ سیڈ سم ون پاسہ، یعنی کہ he said me یا he said him، he said them۔ تو داڑے دا کل غلط ءِ۔ He said to me, he said to him, he said to them۔ ٹھیک ہے؟ He said to me مسک، او پدا مرو، he told me۔ Indirect speech مرو، he told me، ہرا ٹائم سیڈ ٹو می مسک، گڑا مرو، he said، پدا مرو، پدا مرو، he told me۔ صحیح ءِ؟ سمجھ ٹی بس؟ He told me۔ ہندا نشانی اس تورے۔ بس خلاص۔ داڑے صرف he said ءِ۔ He said آن تو نی ہندا اندازہ کننگ he said یعنی کہ ظاہر ہے آٹومیٹک نی تو ہیت کننگ ٹی، ٹھیک ہے؟ He said to me، صحیح، you are improving your English۔ He said to me, you are improving your English۔ یعنی کہ اود کنے پارے کہ نی، یعنی کہ کنے پاننگ ٹی، نی تینا انگلش ءِ بہتر کننگ ٹی اس۔ دا انتے پریزنٹ کنٹینیوس ءِ۔ پریزنٹ کنٹینیوس پارہ تہ یا پریزنٹ پروگریسو پارہ تہ، ٹھیک ہے؟ تو سر دا انورٹڈ کاما تیٹی دا انتئے، دا ہمو بندغ نا جند ئنا ہیت آکو، ہو بہو جند ئنا ہیت آکو، ہمو خاطران انورٹڈ کاما ٹی ءُ، صحیح؟ سوری، دادے، بس دا انورٹڈ کاما خنسہ، دا انتئے انورٹڈ کاما ٹی ءُ کہ ہمو بندغ نا جند ئنا ہیت آکو، ہو بہو، صحیح؟ He said to me, you are improving your English۔ داسہ ارٹمیکو ایگزامپل تو انڈائریکٹ اسپیچ والا۔ He told me، داسہ داڑے he said اسک با، انتئے کہ ایڑے he said عام سی he said، لیکن he said to me مس یا he said to him یا he said to them، گڑا he told مریک، صحیح ہے؟ داسہ خنسہ، he told me that I was improving my English۔ He told me that I was improving my English۔ خنس، پریزنٹ کنٹینیوس، پاسٹ کنٹینیوس، پاسٹ کنٹینیوس آ ہنا۔ پریزنٹ کنٹینیوس، پاسٹ کنٹینیوس آ ہنا۔ ٹھیک ہے، داسہ you are تو you are نا مریک I was, اینو I am مروسہ، پریزنٹ مروسہ، you are مروسہ I am, لیکن پاسٹ ٹائم خاطر I was, صحیح؟ سمجھ ٹی بس ہندادے یعنی کہ نشانی تا۔ زرکان مسلم کو ایگزامپل نا پاسو آ، they said, they said, صحیح ہے، اوفک پاریر۔ They said, "We have improved our English." Present perfect ہے، خلاص، پریزنٹ پرفیکٹ ٹینس ہے۔ They said, "We have improved our English." اچھا، ہیز بھی ہندا ٹی شامل ہے، صحیح ہے، ہنداخہ جاگہ متنے نا خاطر لگنگ کتنٹ۔ ہیز بھی ارے، have, has ہڑتوماک صحیح ہے، دا ہڑتوما پاسٹ آ کارہ، صحیح ہے۔ پریزنٹ ٹی تو خیر have, has ہو، لیکن پاسٹ ہے نا، ہڑتوما ہیڈ مرو، صحیح ہے۔ They said, "We have improved our English." خنسہ دا انورٹڈ کاما خنسہ، دا اوفتا جند ئنا ہیتاکو ہو بہو صحیح۔ اسہ داڑے مطلب ای نقل کننگ تا، they said that they had improved their English. صحیح ہے؟ ازور تنی۔ They said that they had improved their English. داڑے خنسہ تا the present perfect ہے، داڑے پاسٹ پرفیکٹ ہے۔ صحیح ہے؟ داڑے خنسہ تہ we have ءِ، ہمو بندغ آک تینٹ ہیت کننگ ٹی ءُ۔ داڑے اوفتا ہیت ءِ ای کننگ خنسہ they had, صحیح ءِ؟ They had, دے، اوڑے او تینٹ پانہ وی، خنسہ ہرادے، دادے we have ءِ، وی ءِ، وی ئنا جاگہ ای پانٹ ولدا they say that they had, ٹھیک ہے؟ اچھا، ولدا داڑے او کرنو our English, صحیح ءِ؟ نن تینا انگلش ءِ بہتر، او پاننگ ٹی، بندغ آک پاننگ ٹی، نن تینا انگلش ءِ بہتر کننگ ٹی۔ لیکن داڑے ولدا اوفتا ہیت آتے ای تینا زبان ءِ پاننگ ٹی پاوہ، they said that they had improved their English. او پاریر کہ او تینا انگلش ءِ بہتر کرینو، صحیح ءِ؟ ہندا فرق ءِ تا، صحیح ءِ؟ آور نا ولدا ایڑے جمع مریک دیر، ٹھیک ہے؟ ہرا ٹائما پوزیسو ایڈجیکٹو نا ہیت ءِ کے بندغ، ٹھیک ہے؟ اسہ نن چھارمیکو ایگزامپل نا پاسو آ، چھارمیکو ایگزامپل انت ءِ؟ پریزنٹ پرفیکٹ کنٹینیوس ءِ۔ Present perfect continuous. دا سوچ تا، she said, یعنی کہ او مائی پارے، she said. داخس انورٹڈ کاما تے، دا ہمو مائی نا جند ئنا لفظ آکو۔ You have been disturbing us. صحیح ہے؟ یعنی کہ نم ننے تنگ کرسٹ کرینرے۔ صحیح ہے؟ تنگ کرسا بسنرے۔ She said, "You have been disturbing us." یعنی کہ اود ننے پائک کہ نم تنگ کرینرے ننے، یعنی کہ شور کرینرے بھاز، کوئی مسئلہ، شور شرابہ، صحیح ہے؟ ننا تغ خراب مسنے یا مسئلہ مسنے۔ تو خاصہ تر، she said, "You have been disturbing us." نم ننے تنگ کرینرے بھاز، صحیح ہے؟ دا ہمونا مائی نا جند نا ہیتاکو ننے پاننگ ٹی، یعنی کہ ننے پاننگ ٹی you, داڑے یو جمع، یعنی کہ وی، یعنی کہ نن، صحیح ہے؟ You have been disturbing us، یعنی کہ نم ننے تنگ کرینرے بھاز، ٹھیک ہے؟ تنگ کرسٹ کرینرے، صحیح ہے؟ انتئے کہ پریزنٹ پرفیکٹ کنٹینیوس ہے۔ ہرا گڑا اسہ اس مسلسل لگاتار ہرے آن شروع مسنے اور داسکان چلینگ ٹی، اودے پارہ پریزنٹ پرفیکٹ کنٹینیوس، صحیح؟ لیکن اور داسا present perfect continuous, past perfect continuous آ ہنو، صحیح؟ Present perfect continuous, past perfect continuous آ ہنو۔ بس داڑے ہرن تہ نن، she said that we، داسکان داڑے اوڑے جند ئنا تا لفظ آک اسو، داڑے ای پاننگ ٹی it, صحیح؟ ای پاننگ it we, وی، نن۔ او پاننگ ٹی ءِ کہ نن اوفتے بیزار کرینن، نن اوفتے تنگ کرینن، صحیح؟ ایڑے پاننگ ٹی ءِ، جند تا پاننگ ٹی ءِ کہ او پارے کہ نم ننے بیزار کرینن۔ داسہ ای پاننگ اٹ تینا باروٹ کہ نن اوفتے، او پاننگ ٹی ءِ کہ نن اوفتے بیزار کرینن۔ زور تننگ فرق ءِ تہ۔ ہندا خاطر اٹ مچہ یعنی کہ دماغ لڑفنگ داڑے ضروری ءِ، ڈائریکٹ انڈائریکٹ ٹی دماغ ضروری ءِ، صحیح؟ ہاں، خاص تہ۔ She said that we had been disturbing them، اوفتے، صحیح ءِ؟ داڑے آبجیکٹو کیس بس، صحیح ءِ؟ داڑے اسے، صحیح ءِ؟ اسنا آبجیکٹو کیس انتے؟ دیم، ٹھیک ہے؟ داڑے او پاننگ ٹی کہ ننے بیزار کرینن، داڑے ای پاوہ کہ نن اوفتے بیزار کرینن، ظاہر ہے دیم مرو نا، ٹھیک ہے؟ لیکن دا وخت داڑے پریزنٹ پرفیکٹ کنٹینیوس ہے، داڑے پاسٹ پرفیکٹ کنٹینیوس ہے، خنرے تہ؟ ہندا فرق ءِ تہ۔ اچھا، اوکا پدا نن کان دا خیر بس پریزنٹ پرفیکٹ، سوری، دا present simple, the present continuous, the present perfect, the present perfect continuous. دا ہندن ہو بہو تین پہ تینا چینج مس، صحیح۔ داسہ کان پاسٹ سمپل نا پاسو آ، پاسٹ انڈیفینیٹ، صحیح۔ دا سورٹ او دا مکیک۔ او پاسٹ انڈیفینیٹ چینج مرو پاسٹ پرفیکٹ آ۔ صحیح؟ داسکان سر۔ She said, I improved my English. صحیح؟ She said, I improved my English. دا انتے اس داڑے؟ پاسٹ سمپل ءِ، پاسٹ سمپل دا خنسہ انورٹڈ کاما تیٹ دا اونا جند ئنا ہیتاکو۔ دا اونا جند ئنا ہیتاکو، صحیح ءِ؟ خنسہ انورٹڈ کاما ٹی ءُ۔ اچھا، داسہ ای اونا ہیتاتے تینا زبانی کیو، یعنی کہ ای تینا زبانی کیو، ہمونا ہیتاتے دا مریک، She said that she had improved her English. صحیح ءِ؟ She said that she had improved her English. دا ہنا انتا؟ پاسٹ پرفیکٹ آ۔ پاسٹ سمپل، پاسٹ پرفیکٹ آ ہنا۔ ٹھیک ہے؟ اوکا پدا نن کان داسہ ششمیکو ایگزامپل نا پاسو آ دادے، ششمیکو ایگزامپل تہ دا انت مرو، دا پاسٹ کنٹینیوس مرو، پاسٹ کنٹینیوس ءِ، پاسٹ کنٹینیوس ہنو پاسٹ پرفیکٹ کنٹینیوس آ، پاسٹ کنٹینیوس ہنو پاسٹ پرفیکٹ کنٹینیوس آ۔ داسہ ہرسہ تہ۔ She said, my English was improving. She said, خنسہ انورٹڈ کاما تے دا ہمونا جند ئنا ہیتاکو، my English was improving. او پارے کہ کنا انگلش بہتر مننگ ٹی ئس۔ کنا انگلش بہتر مننگ ٹی ئس۔ دا انتے؟ پاسٹ کنٹینیوس ءِ۔ ٹھیک ہے؟ داسکان نا انڈائریکٹ اسپیچ نا تہ پاسو آ، صحیح؟ She said that her English had been improving. She said that her English had been improving. Past perfect continuous. ایڑے past continuous direct speech T, داڑے indirect speech T past perfect continuous. سمجھ ٹی بس؟ She said that her English، او پارے کہ اونا انگلش بہتر مرسٹ کریکہ، بہتر مرسٹ کریکہ۔ ایڑے مریک بہتر مننگ ٹی اسک، پاسٹ کنٹینیوس۔ او پارے کہ کنا انگلش بہتر مننگ ٹی ءِ، او اونا جند ئنا لفظ آ۔ او پارے کہ کنا انگلش بہتر مننگ ٹی اسک، دا اونا جند ئنا لفظ آکو، لیکن اونا لفظ آتے تینا زبان ءِ پاو مریک کہ او پارے کہ اونا انگلش بہتر مرسٹ کریکہ۔ صحیح ءِ؟ دا انتے؟ پاسٹ پرفیکٹ کنٹینیوس ءِ۔ تو داسہ نن کان ہفتمیکو ایگزامپل نا پاسو آ، ہفتمیکو ایگزامپل دادے ہندن پارے نمے کہ نو چینج، نو چینج، یعنی کہ سبجیکٹ آبجیکٹ آک دونوں آک چینج مرو، پروناؤن، ناؤن، پروناؤن آک، سوری، سبجیکٹ آبجیکٹ دونوں آک چینج مرو، صحیح ہے؟ یعنی کہ پروناؤن چینج مرہ، صحیح، لیکن ٹینس چینج مفک، ٹینس چینج مفک۔ داسہ پاسٹ پرفیکٹ، پاسٹ پرفیکٹ ہے۔ سمجھ ٹی بس؟ پاسٹ پرفیکٹ، پاسٹ پرفیکٹ ہے، او چینج مفک۔ دا سوچتا؟ He said, sorry, she said, she said he had. اچھا، دا مائس پاننگ ٹی اسہ امبر سے نا بارٹ کہ او تینا۔ She said he had improved his English. داخس انورٹڈ کاما ٹی ءِ۔ She said he had improved his English. یعنی کہ مائی بشرطیک تینا ارے نا بارو پاننگ ٹی ءِ کہ اسہ مائیس پارے کہ کنا ارے تینا انگلش ءِ بہتر کریسس۔ ٹھیک ہے؟ کریسس۔ انتئے کہ پاسٹ پرفیکٹ ہے۔ دا سوچ تو نو چینج، صحیح ہے۔ دا سوچ تو ولدا انت ٹی انڈائریکٹ اسپیچ ٹی ہُرس تہ، she said that he had improved his English. صحیح ہے؟ داڑے بھی his ءِ، ایڑے بھی his ءِ۔ انتئے کہ داسہ دا کنا ارے نا ہیت۔ داسہ ہمو مائی پاننگ ٹی ءِ کہ پین اسے نا بارو، یعنی کہ تینا ارے نا بارو ہیت کننگ ٹی ءِ۔ صحیح ہے؟ تو دا خنسہ نو چینج۔ ہڑتوما جملہ غاک، ہڑتوما لائنک پاسٹ پرفیکٹ ٹی ءُ۔ پاسٹ پرفیکٹ، نو چینج۔ اوکا پدا کان داسہ پاسٹ پرفیکٹ کنٹینیوس آ۔ They said we had been improving our English. They said, they said، او پدا انورٹڈ کاما خنسہ، دا اوفتا جند ئنا لفظ آکو۔ They said we had been improving our English. صحیح ہے؟ یعنی کہ او پاریر کہ نن تینا انگلش ءِ بہتر کرسٹ کرینہ۔ Past perfect continuous. او پاریر کہ نن تینا انگلش ءِ بہتر کرسٹ کرینہ۔ ٹھیک ہے؟ داسکان نن انڈائریکٹ اسپیچ نا تہ پاسو آ خنس، پدا نو چینج، ہو بہو ٹینس دادے بھی، دادے بھی بیرہ ہندن کہ پاریر نے کہ یعنی کہ سبجیکٹو کیس، آبجیکٹو کیس دہننگا چینج مریرہ، پروناؤن صحیح ءِ، پوزیسو کیس دہننگا صحیح ءِ، لیکن ٹینس چینج مفک، زمانہ چینج مفک، زمانہ ہمودے۔ داسہ اوتا، They said that they had been improving their English. They said that they had been improving their English. او پاریر کہ او تینا انگلش ءِ بہتر جوڑ کرسٹ کریرہ۔ سمجھ ٹی بس؟ دا مس پاسٹ پرفیکٹ کنٹینیوس۔ دادے خنسہ تہ دا ہڑتوماک past perfect no change, past perfect continuous no change، ہڑتوماک اسہ حساب آٹو۔ بیرہ اوفتا پارینے سبجیکٹو آبجیکٹو کیس دہننگا چینج مریرہ، لیکن ٹینس چینج مفک۔ ٹھیک ہے؟ داسہ ہرس، She said, "I will go to Khuzdar." She said, "I will go to Khuzdar." یعنی کہ اسہ مائی سے نا ہیت نقل مننگ ٹی ءِ کہ او مائی پارے، ای ہنوٹ خضدار، ای مطلب یا او تینا باروٹ پارے کہ اودے، یعنی کہ صحیح، او پارے ای ہنوٹ خضدار آ۔ She said, "I will go to Khuzdar." دا مس اونا جند ئنا لفظ آک۔ I will go to Khuzdar خس، دا انورٹڈ کاما تیٹی بندو، دا اونا جند ئنا لفظ آکو۔ اچھا، اونا لفظ آتے ای تینا زبان ءِ پاو۔ She said that she would go to Khuzdar. صحیح ءِ؟ انت مرو داڑے؟ ول وڈ ٹی چینج مرو۔ ول وڈ ٹی چینج مرو۔ ٹھیک ہے؟ خنسہ تہ، She said that she would go to Khuzdar. او پارے کہ اود خضدار آ ہنو۔ ایڑے اسک فیوچر، سوری، ہاں، فیوچر سمپل ءِ دا، the future simple ءِ، ول وڈ ٹی چینج مریک۔ ٹھیک ہے؟ او پارے کہ ای خضدار آ ہنوٹ، the direct speech ءِ۔ او مائی نا ہیت آتے نقل، ای نقل کرینٹ تینا زبان ءِ، سوری، ہو بہو اونا لفظ آتے نقل کننگ ٹی it. ہرا ٹائما ای اونا لفظ آتے ہو بہو نقل کیو تو انت مریک؟ She said, "I will go to Khuzdar." The I will go to دا ہمونا جند ئنا لفظ آک ہو بہو۔ اچھا، ہمونا لفظ آتے ای تینا زبان ءِ کیو، تینا زبان ءِ پاو تا تو او مریک، She said that she would go to Khuzdar. ٹھیک ہے، سمجھ ٹی بس؟ اچھا، اوکا پدا اسہ گڑاسے ہندنو ہرادے یعنی کہ جنرل ٹروتھ پارہ، جنرل ٹروتھ یا کہ پاس تہ یونیورسل ٹروتھ، یعنی کہ ہرا گڑا ہر ہمیشہ یعنی کہ مسنے اور ارے داسکا صحیح، یعنی کہ دنیا اودے سچ منیک، صحیح ءِ، مستان بھی ہندن مسنے، داسہ بھی ہندن ءِ، صحیح ءِ۔ تو اوفتے پارہ جنرل ٹروتھ یا کہ یونیورسل ٹروتھ، دافک چینج مفسہ ہڈہ۔ بھلے ہی رپورٹنگ ورب پاسٹ ٹی مرے، پدا بھی چینج مفسہ۔ مالو پارینہ کہ رپورٹنگ ورب نا وجہ غان داخس رپورٹنگ ورب پاسٹ ٹی ءِ، ہندا خاطران دا کل چینج مریرہ۔ صحیح ءِ؟ مچا گڑبڑ داد کننگ ہر ہمیشہ داڑا تمے، she said مس یا he said یا they said یا we said مس، چھٹا، گڑا دا ٹینس آک چینج مرسا کرور، تاکہ پاسٹ کنٹینیوس اسکا، پاسٹ کنٹینیوس آن دہنی چینج مفسہ۔ مطلب پریزنٹ سمپل چینج مریک، present simple past T change مریک، past simple T, present continuous, past continuous T present perfect, past perfect T, اچھا، present perfect continuous, past perfect continuous T, past simple, past perfect T, اور past continuous, past perfect continuous T, اور past perfect, past perfect T change مفک ہمونے۔ Past perfect continuous, past perfect continuous change مفک، ہمو ہو بہو اسٹ ءِ۔ صحیح؟ تو پارینے کہ دا رپورٹنگ ورب دادے پارہ، ہندانا وجہ دا کل گڑبڑ مریک، صحیح ءِ؟ She said یا he said miss, past simple آ ہنا، گڑا کل چینج مریرہ۔ لیکن پارینے کہ ہرا جنرل ٹروتھ ءِ یا یونیورسل ٹروتھ ءِ، دا ہندنو گڑا ءُ، یعنی کہ دا ہڈ چینج مفسہ، ہمونان ہمونو، مچا دنیا دافتے سچ منیک، اوفتے پارہ جنرل ٹروتھ یا یونیورسل ٹروتھ، صحیح ءِ؟ او چینج مفسہ ہڈ آ۔ بھلے ہی یعنی کہ رپورٹنگ ورب پاسٹ ٹی ءِ، بھلے ہی رپورٹنگ ورب پاسٹ ٹی ءِ، صحیح ءِ؟ دادے خنس، دا رپورٹ ورب پاسٹ ٹی ءِ، صحیح ءِ؟ لیکن دا سرس تہ، My father said to me، داسہ ای تینا باٹی تیٹی it. My father said to me، صحیح ءِ؟ یا he said to me، my father said to me، کنا باوہ کنے پارے، صحیح ءِ؟ داسہ ای تینا باوہ نا ہیت آتے، تینا ابا نا ہیت آتے نقل کننگ ٹی it. You are my dearest son۔ خنس دا انورٹڈ کاما T you. You are my dearest son۔ کنا باوہ کنے پارے کہ نی کنا کل آن دوست انگا مار اس، کل آن پیارا غا مار اس۔ صحیح؟ اچھا، نی کنا کل آن دوست انگا، کل چناتان دوست انگا مارس، دا ارے کنا باوہ نا جند ئنا لفظ آکو ہو بہو۔ صحیح؟ اچھا، ای تینا باوہ نا لفظ آتے، ای تینا ابا جان نا لفظ آتے، ای تینا ابا جان نا لفظ آتے تینا زبانی پاو، گڑا انت مرے دائے؟ دادے خنسہ نو چینج ءِ۔ My father told me that I am his dearest son. کنا باوہ کنے پارے کہ ای اونا کل آن دوست انگا مار اٹ۔ سمجھ ٹی نی بس؟ کنا باوہ کنے پارے کہ ای اونا کل آن دوست انگا مار it. My father told me that I am his dearest son. ٹھیک؟ سمجھاس؟ تو دادے پارہ جنرل ٹروتھ، یونیورسل۔ دہنو پین انت اس خدا نخواستہ برے۔ صحیح؟ دا یعنی کہ چینج مفسہ۔ The change مفسہ۔ مثال طور پر اسہ ہندنو پین ایگزامپل اس پاو نے۔ He said that، یا مطلب my father said to me that this road leads to Khuzdar. This road leads to Khuzdar. صحیح ہے؟ My father said to me، بالکل کریکٹ۔ لیکن ہنگہ the change مف، انتئے کہ دا اینو آن یعنی کہ 1971 ٹی بھی the road Khuzdar آ ہناکہ، داسہ بھی the road Khuzdar آ کائک۔ دہن کہ داسہ ہڑسانے ڈائریکشن ءِ تینا کراچی آ ہننگ ٹی ءِ یا دہن ہننگ ٹی ءِ، نہ، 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 نہ۔ دا گڑاک چینج مفسہ۔ سمجھ ٹی بس؟ دہننگا گڑاک چینج مفسہ۔ ہرا مستان ہمون اس، داسکا ہمون یا مستی کہ بھی ہمون رہینگو، او چینج مفسہ۔ سمجھ ٹی بس؟ داسہ ارٹمیکو ایگزامپل ءِ ہمونا ہر، یونیورسل ٹروتھ نا ہر ارٹمیکو ایگزامپل ءِ۔ He said، مطلب my father said یا my teacher said، he said, the sun rises in the east. دا مطلب پارے کہ کنا ٹیچر، صحیح ہے؟ He said، مطلب my teacher said, the sun rises in the east. دا خنسہ انورٹڈ کاما تے، صحیح ہے؟ دا انورٹڈ کاما تے خنسہ، داسہ انت مرے دا، the sun rises in the east. او پارے کہ دے دے ٹک آن پیش تمک۔ او پارے کہ دے دے ٹک آن پیش تمک۔ لیکن داسہ the change مروف، دانا ٹینس انتئے؟ دا ہمے شروعات آن دے دے ٹک آن پیش تماکہ، اینو اسکا بھی دے دے ٹک آن پیش تمک۔ یا کہ دے دے کیلنگ ٹی مثال اندر مریک۔ دا تو ظاہر یونیورسل ٹروتھ نا، the change مفسہ۔ دا برے نان رپورٹنگ اور پاسٹ ٹی برے، صحیح ہے؟ چینج مفسہ۔ داسہ دا نو چینج، نو چینج۔ ضرورت۔ He said the sun rises in the east. او پارے کہ دے دے ٹک آن پیش تمک۔ صحیح ہے؟ یعنی کہ دے دے ٹک آن ٹک تیک یا دے دے ٹک آن پیش تمک۔ صحیح ہے؟ دے ٹک نن مشرق ءِ پانہ براہوئی ٹی دے ٹک۔ اسہ دے ٹک ہمودے، اسہ دے ئنا ٹک تننگ ءِ پارے، یعنی کہ دے ئنا پیش تمنگ ءِ۔ ارا گڑا دے ٹک، دے ٹک اوار تمانو۔ ہمو خاطران۔ اچھا، دا تو کل اسو سیڈ، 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 یعنی کہ پاسٹ سمپل ٹی اسو، صحیح ہے، رپورٹنگ ورب۔ لیکن اگر رپورٹنگ ورب پریزنٹ سمپل ٹی مس، گڑا ہم مرو۔ ہرا ٹائما رپورٹنگ ورب، دادے دانا پارینے، the reporting ورب ءِ دہن مسک، پریزنٹ سمپل ٹی مس، داخس ہی سیز، سیڈ if داڑے سیز، ہی سیز، یعنی کہ او پائک، تو دا ہمو مرو، ایڑے مریک او پارے، پاسٹ سمپل، داڑے او پائک، ہی سیز۔ تو داسہ بھی نا ٹینس بدل مروف، نا ٹینس بدل مروف۔ انتئے؟ پاریٹ کہ بدل مریرہ، دانا وجہ غان، سیڈ نا وجہ غان، پاسٹ آ ہنا گڑا کل ٹغلینگرہ، اگر پریزنٹ ٹی گڑا ٹغلینگپسہ، گڑا نا ٹینس چینج مفک۔ ہاں، پین پاریٹ نے کہ سبجیکٹ آبجیکٹ دہننگا اکثر، دہننگا کیس آک چینج مریرہ، صحیح؟ How, helping ورب آک دا مطلب، سوری، سبجیکٹ آبجیکٹو کیس آک دہننگا چینج مریرہ، صحیح؟ پوزیسو کیس دہننگا چینج مریرہ، لیکن نا ٹینس بدل مفک، ہندا است آ تولس۔ ٹھیک ہے، دا صورت نی؟ He says, I am coming home. He says, دا بندغ نا جند ئنا لفظ آکو، I am coming home، خنس انورٹڈ کاما ٹی ءُ، صحیح؟ نو چینج، داسہ خنس، نو change. I am coming home، او بندغ نا جند نا ہیت آکو، مطلب فون آ ہیت کرینے داسہ، داسہ بننگ ٹی ءِ، صحیح؟ صحیح ءِ؟ ہرا ٹائما کنے آ فون اس بریک تو ای فون ہرفوہ، ہیت کیوہ تو نی پاسہ بھئی دیر ءِ، تو ای پاوہ مثال ننا والد صاحب ءِ، صحیح ءِ، یا ابا ءِ، صحیح، یا ایلم اسے، گڑا نی پاسہ او انت پارے؟ پائے، او پارے کہ، او پائے کہ اراغا بننگ ٹی it, صحیح ءِ؟ تو دا دہن مس۔ He says, "I am coming home." No change. دا اونا چندنا لفظ آک اسو، داسہ ای تینا زبانی پاو تا۔ He says that he is coming home. او پارے کہ اود اراغا بننگ ٹی ءِ۔ سمجھ ٹی بس؟ دا مس پریزنٹ سمپل۔ ٹھیک ہے؟ یعنی کہ رپورٹنگ ورب پریزنٹ سمپل ٹی مس، گڑا نو چینج۔ اوکا پدا اگر خدا نخواستہ نا رپورٹنگ ورب فیوچر سمپل ٹی مس، گڑا ام مرو، تو گڑا ہو بہو بھی ہمو کیس ءِ، یعنی کہ نو چینج، نو چینج۔ صحیح؟ دا کل گڑبڑاک مریرہ، دا سیڈ، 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 سیڈ ئنا وجہ غان۔ صحیح؟ سیڈ، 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 لیکن ہراڑے دا حد اسکا، ہرا حد اسکا؟ پاسٹ کنٹینیوس اسکان۔ اوکا دہنی چینج مفسہ، اوکا دہنی دا غز غنسہ، دا کل چینج مفسہ غنسہ۔ No change, no change, no change, no change, no change, no change. دا کل ئنا ٹینس بدل مفک۔ صحیح؟ او دانا بھی ہو بہو ٹینس ہمو اسٹ ءِ، ہڑتوما فیوچر سمپل نا بیرہ ہندا دے ول چینج مریک وڈ ٹی۔ صحیح؟ دا ضرورت دا، اگر فیوچر سمپل ٹی مرے نا رپورٹنگ ورب بند مرو، she will say, she will say, "I will wait for you." غز انورٹڈ کاما تے، the future simple T ءِ رپورٹنگ ورب۔ اور صحیح ءِ، دا ہرا کہ بندغ نا جند نا ہیتاک، او بھی فیوچر سمپل ٹی ءِ، "I will wait for you." صحیح ءِ؟ او پارو کہ ای نم کہ انتظار کروٹ۔ او پارے کہ ای نم کہ، سوری، او پارو کہ ای نم کہ انتظار کروٹ۔ پارو بھی فیوچر سمپل ءِ، کروٹ بھی فیوچر سمپل ءِ۔ دا غز تہ no change. She will say that she will wait for us. She will say that she will wait for us. او پارو کہ اود نن کہ انتظار کرو۔ او پارو کہ اود نن کہ انتظار کرو۔ سمجھو ٹھیک بس؟ تو ہندادے فرق تا۔ تو امید کیوہ کہ اینو نا سبخ نما سمجھ ٹی بروک مرو، زندگانی مس پین اسہ پوسکنو ویڈیو سے ٹی اور پوسکنو گرامیٹیکل پوائنٹ سے تو۔ گڑا او ٹائم اسکان اللہ نگہبان۔